ادوين اذا ونيرسن غفول امس بليدن تمس بليدين اذا غدي سلنسيال مكان زول فلوان تنمرت غفتك دين وان تنمرت ايميت لما يدنا اطاس امس لا يدي دران تقرى يجي غف تمرغي وتقلان دي تمور تي مسك تشان ثامورت تزرام لكن يتمورت القفايل ذكال نتزمرين ايد جان لجدود يال اسقاس نفرح نترجو لوان إديارا نروح عندنا القدس أزمور مشا ثولام تيمسكين تفكان أخسار من بعد مسلاية فنشتاقيني مشا أيني داغدي صوضن أدني لي يدوان أساقيني السريد ذي زيت أزمور ذهبي ياعك جيغ إيسميس زيت أقيني إيق بوين مكان ويسين نغ أراز نلفطا دي تمزيزلت أفولاي زوجلف وعشرين غابولي 2020 إي المن دي بو يجي سنيني أيوز قدها إي زيتو زمور دهفيا دويني تيدي سنورفان وين إي تيدي سفغن غار ثفات وجي دين فينا غيلان يدنا غساقي سري دي راديو نيميديا مس حكيم عليلاش أزول أنصفي سكة أزول فلما صونيا أزول فلاون أزول وقاعد كنت سنني راديو نيميديا تنمير صل فرح دام قران قاعد ديغا كودم صل فرح دام قران يعني سي افيك ان تري تري غران بليزير سي ان اونور بور موا دو بارتيسيبي ا سيت ايميسيون ا ترافير فوتر راديو بليك ماتاس نحمل تيدويلين ينم و فات كيك شوز دو كاليتي والله يعطيكم الصحه دونك صل فرح دام قران يعطيك الصحة يما ولاد نكنيس الفرح تم قراني كيد نبوي غير داكي دي تزوارة داكي ني ايوز وقدها غافرز اكيني ويسين ايت بويض ديت مزيزلت اكيني نسرام في كل تي ديت دون تساوي ضرز ام زوارو ايه فغيم ولا شغيلي فوق بلاد بدو توتري وين اسقسيني نو ديد مسلاي شويطة ديني انويت سيد حكيم عليلاش ذا شو تزيت اكيني اندهفية ومل ميد النولفا من الميد فاغ ايتيكلت سام زوارو داكور دونك لي تزوارا سونيا رزاكين دونك لا ميدايا كي دارجون ام تهدو غيك مينين راديو ميديا يمسفلي لنا كي دار ديسلن لي الجيريان سوماتا بالاخص سورتو يغرب لنا قلنا كاين البحر ونتهدو غيكون وين نفرح طاس ميد نبوها كاين سميت لامي دايغين سا نو كونفيرم ان تي بو الخدمه هنا دونك ام دهم ده دراغه في حكيمه ليلاش سي سي بون سي ان جون انتربرونور فوالا يدي كان سي ثمناطي واضيا سي الشرفه تاع الدرتي دي تيزين ثلاثه نعم تنمير تاع حكيم وقبلت كمل السمحيه قد زعما ول استممت اد المسلاي كان دي تازوره في لا كان وقت شيني زريق بليك ماشي حاجه زيد كانت خدمه تخدمه ديك سمان تخدمه ضاين النظام ماشا دي تازوره د المسلاي قبل غف تمزيز التاكيني غف اوزموراكيك بوين نغزي تاكيك بوين امكان ويسين سينا كينا نوحد المسلايك وغفين يتقد شاضين يتخدم ان شاء الله Donc voilà, donc je suis venu vers Alger, donc dans l'entrepreneuriat toujours. Quand je cherche à guider Alger, on va tout essayer de gagner l'idée à gagner en 2005 ning, roh Alger à gagner Jelfa. روح هذا حواس انت كل يوم بمدكلي ونروح هكا ذي حواس مدكلي يساق مسدينا يساعدنا في الفيرما ايتو تمنط يعني نسين غالي ياكل قاعدا دونك مي بلغ غادي نون 2005 نين ولا غاكيا لا من لا الخير لا تجور نتفاح ذي فيرس ايتو دونك الغا جي اون كو دو فودغ بور لا ريجيون نين دونك فوالا ومن بعد شيت شيت قلب غاد هكال وغاثا موت دينا بديت تزور من بعد رياضي البالي وتيزمرين كوم تيزمرين ديال الحاجه كي باسيون سيزي نعم دونك خدمه او ديباني سيتي ديفيسيل باسكو ا ديستانس ستادير سا صغاري ماني مليح دينا او ديبار نعم دونك تروح بورتوغال غابريد زيك يضول خمسه سته سوايع كوبريد عليه خمسه سته سوايع روتور افون قبل دخلنا كان لوتور وتاكين دونك بدي خدمه تزور زيغ 2000 سكوا سام زوارو من بعد رني 2000 3000 1000 كل سكوا تزور شي طاح في راقلا نبدا 15000 15000 لاي برك زمي اون برودكسيون فوالا دونك اون ايت اون تران دو فير دون لا كولتور بيولوجيك دونك خدم كنس وينا
سونات اورغانيك سي اون كولتور اورغانيك نخدم ونستخدم مالا لي زونغري كي شيميك نا لي بيستيسيد نا لي فيرتيليزون نا تو سكي اونغري كون لا باني دو نوتر اكسبلواتاسيون دونك اون في ريان دو تو سلا. On utilise uniquement de la matière organique, de l'orbar. Comme on n'utilise pas aussi les désherbants, donc il me crée de la chichni, maintenant, une installation d'un réseau goutte à goutte. Donc il me crée les mauvaises herbes, comme il me crée de la chichni, donc deux fois par an, une chéreuse, on laboure, ce qui devient une matière organique dans la chichni, le couling. Donc on s'est stabilisé sur ça. Donc on a rebâti toujours un artisan marinagin, on a rebâti un titre, bachad résistante, la résistante et le climat aride, semi-aride, voire aride sequel. Donc c'est les hauts plateaux, c'est la steppe et tout. Donc voilà. Mais ou alors le premier lot, il s'est très très bien comporté. دونك انا راسي غرا لا ضرهم بعد نروح كنا كني كل شقوس نرنوش يطح كل شقوس نرنوش يطح حميت نغلق الكل فوالا الله يبارك سوري كفاواك سي سور 40 هكتار الله يبارك فيك يا سونيا سي سور 40 هكتار دونك غرس واحد ثلاث سنين هاكي نستالين ستالا يوث المانس راه كني دبا سي لا توسكان يوث المانس راه كي في لا فيغيتابل بريسيون افخوا سي تادير نكوني اون نوتيليز با لو نشوف با لا بات اون نوتيليز با لو شود نعم دونك سي اون c'est une technique qui est nouvelle pratiquement donc dans le monde hein. Donc c'est les Italiens ou les Espagnols la technique qui c'est le décompteur par centrifugation à deux phases donc on essaye de faire la qualité supérieure premium voire c'est-à-dire nsmlal dak ana les ingrédients nsa quoi ni gla qan ta machine tnsa zmerin sa tant le climat sa Samousnin Sat, on est appuyé par des Imousina Unakarn, on collabore un petit peu avec des scientifiques pour pouvoir produire un produit de haute qualité qui n'a rien à envier aux produits de Tradman, les Grecs, les Espagnols, les Italiens, voilà. Donc, installer le moulin Ging, c'est la Toscane, donc le constructeur de ces machines, il les a faites spécialement. Pour produire un produit de haute qualité. Donc notre machine tagging, machine une recherche sur nos fonds propres. Donc une boutique, donc on fait pas, on n'essaie pas de rivaliser ni de s'aligner sur les prix élevés, mais on essaie de présenter un produit par contre de haute qualité aux consommateurs algériens, voire étrangers. Voilà. نقال فغا هذا كي تسقسي ماذا قلا مرا تصدم الزمور ني وكنا تخدم الزيت ما قلا تي ماشينين تي قديمين ني تخدم منا تي ماينوتين كيني كل شيء لحو حدث لا تماينوت إلا لقد زرد سونيا نعم. سونيا النار لقد زرد اسمي زيت وزمور زيت وزمور بون مش تخدم زيت الجدول النار نعم مش مازال وقعد تخدم هناك منين تورا باش راني وتزعف لها رفنا وقعد غادي يسلن نغا ميك دايني قلان زيك دايني قلان دايني قلان كني يخدم الجدول مي 50% دي براتيك pratiqué par nos aïeux, nos ancêtres, c'était de, je suis désolé de le dire, mais c'est des mauvaises pratiques. Donc voilà. Donc après, la science, l'huile d'olive, zitagouzmour, c'est qu'un ordre. C'est la risque que les scientifiques, les chercheurs, des Smith, c'est qu'un américain, l'Australie, les Anglais, les Smith, demandent des recherches à zitagouzmour. Donc, Kulchgues se fournit carrément, c'est un aliment, c'est un alicament. C'est pas un aliment, ken, mais c'est un aliment médicament. Donc, il sert à les composants, les composants tels que les polyphénols. Les polyphénols, c'est un composant qui détruit les cellules cancéreuses. Hein. C'est prouvé scientifiquement. Donc, je ne suis pas un scientifique qui n'est des chorlegues, mais je suis un peu avec les publications universitaires. On assiste aux journées scientifiques, on assiste à les revues scientifiques, on regarde des trucs.
دونك كل سقواس الا وجديد فين يعني انا سيدت زدت الجمهوراجي ولا دا زمرني وكنا تشروض ولا نكوني داكيني لانت تمشيني نوحد سنت نكوني مساكين تمغارين الناغ ما داك فور ما داك ريسه ما هذا الزمن انت تروح انت تيد القنوط جو اوماج توسا قبيلي سا سامتوسا قبيلي ولا الجدود نعم شي لانزيكي كلين اوماج دي ثمور القبائل دي كرا سونيا ناغا دي نيد نكار نظرام كي نخدم كوزيك ايتو سي تي سا دي نيجلان ولات تورا مازال بغي نقرا على حساب بومشي ثبوت ثموسني فهمتي سي تادير او ليو دو برودوير بور برودوير بوركوا نو با اوتيليزي سارتان certaines méthodes qui ne coûtent pas vraiment grand-chose, et puis produire un aliment de qualité, voire un aliment irréprochable. Aïrar, cela dénigre zik ou lâche le maïs rata tas dit de l'innard, donc alors les pratiques qu'il y a de nous, c'est khatara zumour, et maïs li bois de tchijara, ce qui m'a connaît, c'est que c'est qu'il y a de l'innard, c'est le processus, c'est qu'il y a de l'innard, c'est qu'il y a de l'innard, سين الصنافي قلا نوزمور إلا وزكزاوني إلا فركان زكزاو دوينا ديك صدي أكتوبر نوفمبر نوزري غرا نو أنت صنفي سا سونيا صنفي سيون تقدر يون نوزمور سي لو ستاد فركاني دويني ديك بوان أطاس فوالا فركان ما تجي تا ديوغا ميور تجي ظل ميد المارس هكا فوالا هادي هي نعم تقرغي هنا ما تسمح لي يا سونيا تفهم شويه فين يعني انا نشتاقي نعم بما يبوزي تجرى نغي ما يعوض سي تادير كنا تكشم كان الزيت تكشم الزيت سي تادير خاص ما يلو راديو غالدا برك انا ديالي يارو زيزا والفيولي هذه بدا تميلي شويه على الفيولي يمينها صافي تكشمي الزيت يمينها يبدو لو كونت اغو بورينس دونك كيما دي توا كساك نوز مورنين أو يوفان هذا يصدم ميرن كان يمين كان هي دارت السيرت باش هاد نشوفها اون بروفيت دو او ماكسيموم دي فيرتو دو لويل دوليف دونك اس نكفي ذاني نسيزيت الزمور ان بروفيتيس أو يوفان اسيد نكساكا دازيكزاو فيغ لو فيولي انت جاري ديورال مليح دابا كان باسكو يل بيغ لي بوليفينول اي سورتو لي فينول اي لي بوليفينول سي دي كومبوزون qui sont hautement bénéfiques pour la santé humaine et c'est prouvé scientifiquement. Donc, ايوه ومن بعد غادي ينقص كل الفايده ني الناس ومن بعد ما نعطل فلاس باش نرجعوا باغ اكزومبل 15 يوم 20 يوم اقول لهم قاسي تسجعنا كثار هذا يغال بريسك بون سي اون ويل ادفع زيت وزمور كورونت زمرة تغال ميم موفيز بور لا سونتي جو ديري با تغال انت تزيت قلهان دغا تنان الزيت تنيد بليك ازك زاوني دوينا خير نوفركان ماشا امي ازمرض تعقلض الزيت يلهان ماشي بون ترى باش تعقلض الزيت يلهان يا لاسبي ديجا ترى مات l'aspect, il y a la couleur, il y a le sensoriel, les maths, déjà une bonne huile d'olive, il faut qu'elle ait un parfum. Il a une odeur, il ne faut pas qu'elle pue, il faut qu'elle ait un parfum. Le parfumin qui exprime une verdure par exemple l'herbe coupée toi là la rihani la hachiche par exemple ma tayed le gazon rihani dit ça knekni lakini zita ta fous tsraha kni c'est une huile iglhan ou بعد il y a les analyses physico-chimiques pour déterminer le taux d'acidité parce que cela l'extra vierge cela la vierge cela la courante cela la lampante cela une huile non comestible c'est-à-dire qu'on peut pas inconsommable impropre à la consommation donc c'est-à-dire l'extra vierge gagne il a quand le taux d'acidité égal ou inférieur à 0,8 a-t-il une ça arrive à gagne la verdure déjà inférieur bon oui il faut faire les examens les analyses physico-chimiques le taux de polyphénol élevé
learning le sensoriel sur le plan sensoriel ou gâte ça là c'est des experts et que ça là dans des gousmo là mais un chef de menakni il est vin les sommeliers des arts le vin qui a des zara il le note et tout ou gâte des gousmo c'est presque la même chose c'est des experts en sensoriel les arts de dina son yam qui ça des experts à guerre là grand flas l'université ging en Hayana en Espagne. Parce que l'Espagne, il a le COI, le Conseil, ou l'école internationale. Donc, c'est lui qui dirigeait la qualité. C'est tout un monde. Donc, voilà. Déjà, il a fait un skif. Il a fait un skif. Il a fait au moins 24 heures au skif. Il a fait un skif. Par exemple l'ail ou les aliments qui peuvent tromper le palais. Un bad ma tardi ou tnzit il a tksa kayna hni soit tksen soit man ou tfah tfah une pomme atarjou chouya on غادي يرجو chouya ونا كنا يعرضنا كني للممبر دو جوريني ومن بعد باش يعرض ايضا parce que زمرت اتفورسينغ انا لو بويار تاعك تاعي. Ouais. Donc, c'est des experts de haut niveau. Ils créent même le sensoriel. Si on a un consommateur qui n'est pas spécialiste du sensoriel, ils ont dit qu'ils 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 ont dit l'oxygène شويه دقميم تسجل شويه الاكسجين هذيك الشمك نسيميم ومن بعد ما تصبلاض الفو كي مثلا قرح حتى كاكي قلنا لي ثاغوش جاكني شويه تقرح لو بيكون ان بو دامرتوم شويه لامرتوم تقرحني دونك سي اون ويل اكسترا فيرج دو هوت كاليتي. Mais la tête douce, elle peut être extra vierge, mais douce et tout. Mais donc, c'est les polyphénols qui sont très importants. C'est pour détecter, nous connaissons les gens comme, disons, quand j'ai commencé à produire des choses, j'ai eu du mal à la commercialiser parce que les gens qui ont l'habitude gustative, nous connaissons les gens, ou les gens la première fois, mais ils ont l'habitude de faire des choses. Sincèrement, la profanie, c'est Machid Lev, il y a une machine à l'Hajjam, il y a des gens qui sont à l'Italie, à l'Espagne, en Grèce, à la France, à l'Ordre, à la Moussine, à la Moussine, donc il y a des gens qui sont en train de se faire. Et puis, il y a des gens qui sont en train de se faire. Sur un oral, donc, il aura du mal à C'est la pulpe. La pulpe, c'est le déchet de l'huile d'olive. Voilà, c'est simplement ça. Donc, les étapes de la trituration de l'huile d'olive. Comme installer le moulin, une mansra, une chalmite au milieu du verger. Donc, à une caisse, nous bord temps zéro, c'est-à-dire, il y a une hante qui sont des misses moules, de cette chair ou une filet. Il y a un engin, un tracteur avec la remorque qui ne s'est dit à diger hier des marines, il ramasse les caisses, c'est un petit dans les caisses, et tout de suite après, il y a le moulin. Donc, on a une caisse, la dernière caisse, peut-être au sol, 10 minutes, il y a une caisse, il y a le process de trituration. C'est très très important. La trituration, d'abord, les olives n'ont pas été de l'eau claire. Elles ont été faites avec une ventilation
haute fréquence. Ce que je veux dire, c'est qu'il fait un nid qui dit d'un, parce que il fait un nid, ce qui est le composant des études, c'est que ça rentre. Ou les nerfs. Mais il fait un nid, c'est un dernier, ou un nid, il a un nid, comme tisane et tout, c'est un des vertus aussi exceptionnelles. Il a un nid, il a un nid, il a un nid, il a un صحيح ما تبغاهم بعد نهضر في الناس دونك هذا الزمورنا ديال عدد ديالي هذا يزيد ليكم مليح ديجا الزمور ملي دخل قربي خلقتي دا بيك اون فين كوش دو بروتيكسيون اون بتيت كوش اكني دو بروتيكسيون وتستوى لي ضال على لي نو دونك لا كوش ني سوليبل لو اكنات اكنات اثنا لا مان كان الي سوليبل سكس لا كوش ني لا بروتيكسيون ينس سي بور سا ولا قال هذه جرح وعقو زمور وقبل هذا غادي يزد خاطر ما يجرح هانت كساس لا بروتيكسيوني وهذه بدو هذه ترمص هذه جمع لي باكتيري لي باكتيري تو سكي اوكسيداسيون اي تو اي سا سي موفي لا تير لويل دو وكين نضحكوا هكا ما نبغى نخدم حاجه دو بريميوم دو هوت كاليتي سون ديفو اون ويل سون ديفو دونك سينا ازمورني غادي يعدي لي فيتوز ومن بعد غادي يروح على البروايور سي ان بروايور ا مارتو غادي يعدي دينا غادي برواي غادي يزد ومن بعد غادي يروح على لي مالاكسور لي مالاكسور غادي شو تن تمالاكسين شغل حارينا كني غاين في لاباتنين لاباتنين وزمور لابات يخلط يسيغس اماني ديدان وزمور لو دو لا فيجيتاسيون ساكنين وزمور كان خاطر يساهم ان بتي بورسونتاج بوا ما نوزاو عقو زمور هذا خلطك وكنا دي مالاكسيا وكنا ناس نفكان تونسي سي دي تكنيك ابخي اتوالا دا زمور على حساب لا ماتوريتي نس على حساب ايتو سوا سنفك 40 ساعة سوا 20 دقائق سوا 50 دقيقة بون سي لو ماتر مو دو مولان كي فوا سا سي موا ميم دونك سي موا كي ديريج سو مولان دونك هذا هو اللي غادي نسلق المالاكساج سينا ميرنين اتنساعدين على دي كونتور سيباراتور بار سنتريفيكاسيون Donc le décompteur Hagging, c'est un décompteur dernière génération, à deux phases. Les décompteurs Hagging dans les chaînes qui modernes, l'un des décompteurs Hagging qui est à trois phases, c'est-à-dire trois phases qui souffrent à Morge. أكود ومنين plutôt à Morge وحدس qui souffrent à Irs Nins وحدس ودي سوفر الزيت اكو ومنينس وحدس ومن بعد غادي يروح لانا ماشي نصيرني نقال ناس لو سيباراتور كلاريفيكاتور زينا غادي يعدي زينا سالنونا مانا كيحماني تو بوغ اكستخيغ لويل ني ومن بعد تماشي تنيا هانا تسيبارين تسيبارين الزيت اكو ومان دونك تفرون بعد الزيت وحدس نكوني خاطين نكوني اون باس دو مالاكساج باش تطلق انت كلي موليكول ني كلي ومن بعد غادي يروح على الديكونتور سيباراتور سي اون سول ماشين مقرا ديرنيغ جينيراسيون هادي عدي ديس دونك هادي فار امور جنين سي تا ديسك تو سكي بولب لو اكو دي غاس هادي فار وحدس هادي فاكوي واحد ساهنا هادي روحها كني هادي فار الزيت يمرني هاد فار وحدس هادي الجهه تايض وتعدي دي الفلتر اتن الزيت توجد ومن بعد انتجت دون دي كوف اون اينوكس اتنج ان طون 25 جور ا موا تسكني يا سكون ابل لا ديكونتاسيون ناتوريل Donc, elle sait que nous avons la décontention naturelle, il faut qu'elle passe par cette étape. Parce que c'est une année où il y a des troubles, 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 il n'est pas transparent, il n'est pas translucide. Parce qu'il est vert, jaune, il y a des troubles. Donc, c'est la phase de la décontention naturelle. اتسكنين من بعد لي كيف تفرض داك ني بتيت كوش كانك تمشط حتى كون مور جاكي دا ني دا مور جو لادواكي مي ني زيت لي بريت لي بريت ا اتر كونديسيوني لا كونديسيون كي سوا بيان كونسيرفي بيان اتيل بيان كونسيرفي دي لي كيف اون اينوكس وي اوفن ا لابري دو لا لوميير اي دو لا شالور Il conditionne le conditionnement, il conditionne le conditionnement. Il conditionne le conditionnement. Il conditionne le conditionnement. En poterie. Ouais. En poterie, c'est un matériel noble qui n'altère pas l'huile d'olive, contrairement au plastique qui لانو قاعد عندي السنه اللي بغادي تبع كذا سمو سنين اشو درنا ني موسنا اول ماشي انت دينا اشو درنا اشو دينا القانون بور برودوير اون بون ويل دوليف قرغسن زيتو زموراكي سي اون ماتيير فيفونت
c'est une matière qui est constamment vivante, c'est-à-dire elle ramasse les particules. La tsar dil hila bouzel, à un certain moment, ça fait très douzel. Ou alors, malheureusement, certaines pratiques, qui ont c'est une matière vivante, c'est un aliment vivant, donc il ramasse les particules, soit le plastique, le bouzel, le hélé de goyat, ça, il ramasse. Donc, elle aura le temps de dire que le goyat, c'est cette belle zik, la poitrine, la terre cuite. C'est le hélé de dîne, mlih, mlih. Il n'altère pas l'huile d'olive. Tout le reste, vous savez, vous allez avoir des stockings de bidon, n'est-ce pas, ni le mazot, 200 litres dans des fûts, n'est-ce pas, c'est fou. C'est des fûts non alimentaires. Non seulement ils ne sont pas alimentaires, de récupération, ça dépend, je vous dis, d'un c'est des produits chimiques, des produits, ça dépend. Soit je suis que des mauvais données. Ben oui, carrément, tu vois, les smiths, les fûts, n'est-ce pas, total, n'a pas de récupérer, n'est-ce pas, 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 n'a C'est faux aussi, plastique est gagné. Non, il y a le PETN, le PET alimentaire, ou là je laisse le PET alimentaire à usage unique. Mais allez, c'est pas la meilleure conservation, sinon pour réduire les coûts. Ils font, bon, les producteurs, il y a des centrales de conditionnement. Il n'est pas producteur, il y a l'usine de conditionnement, il y a 2-3 millions de bouteilles par mois, par semaine. C'est la grande distribution, c'est la grande consommation, la consommation de masse, où je laisse des PET, même l'huile de grenade, l'huile de table, c'est le PET alimentaire. Ou la chouflesse, ou la kin, c'est pas le meilleur emballage, c'est pas la meilleure conservation pour l'huile d'olive. L'huile d'olive, oui, il faut l'emballage en verre, d'abord, et il faut qu'il soit ombré, il faut qu'il soit opaque. Il a qu'à la lumière, parce que l'ennemi, c'est tout zmour, Mais vraiment, garder les vertus niennes à 100% à mesmithidniques, c'est-à-dire le stockage à guidarni d'or blanc-pran, il a-t-il été qu'à ombré, noir, marron. En plus, c'est l'oxygène, la lumière et la chaleur. Il y a une des conditionnings selon la demande de ses clients, du consommateur. Il y a 200 cartons, il y a 200 cartons pour la carton pour la semaine. Il y a 10 cartons, il y a 10 cartons. Il y a des cartons bien conservés, il y a des cuves en inox inoxydable. Le consommateur, c'est ce qu'on a dit, c'est propre, noble et travailler correctement. Pas sur les moyens. Bon, peut-être on est un peu plus cher que les autres. L'antisnes dans les deux cas l'antisnes mais là tu vois même si comme les cils sont triturés mais comme d'ailleurs dans le respect de cette de ces facteurs là de ces exigences si on puisse dire واش نو تازيكزاو تزمرة تيلا ديك الزمور تازيكزاو تزرد تازيكزاو تفر تازيكزاو تدفع سامريم تفغيد لي بروميي طون فيرمونت ما كناش اصلا سيروني لامونت
ومن بعد او بو دو كلكو جوغ غاتسال شويه غاتوغا ساكني تزوتني باطاس الفي ان تي بو فيغ لو دوغي كني شويه كني سي سا اون بون هويل دوليف سي سا il faut qu'elle soit vivante il faut qu'elle change de truc كتقيمه كني ما الا 30 ما الا با وزمور مليح يبوض مليح يبوا على بركان نتي دنكس دا بركان يعني مالا نحوذ لك وين شكي كوا فايد كل لي بارامتر كي كلي فازيت يعني لاباس بها فرويتي ميور تفاط لها ولكن تصفط تخص ذي الفايده دونك لي كوميسيبل تشوفات لها اكسترا فيارج كلش الطو داسيديتي ان ستافضا موان دو 0.8 دو 0.8 اي تو مي لي بوليفينول كافايد نهضر الفايده كين صح تصم قران تي دوفاني مسناون ça fait trop c'est parce que on laisse les olives mûrir trop mais le hantis dans les deux cas si on respecte les techniques de trituration et les pratiques de cueillette et tout dans les deux cas le hant mais nkini on tire nkini bouche vanille كثيرا كهضر راك هضر خليت هضر على راديو غينم هضر غنوني داني تسوي الوالدين نقاري لي بروديكتور غين خطر نساد سي دي زوسيون دويل دوليف غلاند غين اون الجيري سورتو دي تمنط تمر في القبائل كي اي زاريف با لا كوميرسياليزي سورتو على انترناسيونال سونيا اي غار سي زافي في ان بو ديفور غوينا دي لا برودكسيونين اتورال اتورال الزمانه تنشوف غار بارا اون تستحي يا رئيس دونك سي ارغاسين سميتيني فورنر فران كتار تي دي نيويورك لا كندا زيكتار دو ميديا ومن بعد جور جورا سورا كتشيني داغن سليغ بلي كان سوفوز زيتيني خير امريكان لك كندا فغير مولا شوغي اللي في دار دمسلي داغا فانشتا امي كي يتخدم دا شو تنتوي لا تيتخدم ملاك لا لومبالاج تخدم داس لومبالاج ارادي جبدن مدن خطا كيني اكتي ديني غاود سكيدي فغران كوني سيد زايريين ونتقلي فرا دا شو يلان دا شو يلهان دا شو ديرين نتولي الجيوب النار نتروحو غير الزيت نيكر خسن وشحال دافريد نتولي هكا دي يوتيوب دي تيليفزيون امدانا تحقرن الزيت النيكر خصن تروحو نرتين غلاين ومن بعد اما تخدم تقرين تنا لا كومباريزون حتى فطين لك نيكر خصن اي كي فنتي لك نيك سوان 17 18 لي دولار سي با فورسيمون هذا صح لو بري ني با فورسيمون ان انديكاتور دو كاليتي هذا صح سي فري انش تاكي هذا صح زيني لان توتوفوا سولا اما نهضر في لا كونسوماسيون زيت وزمور ان سو فورس يجي سي سمور باغ اكزومبل كان دينا خدمة ان بتي تونتاتيف مازال سي تادير جي با انكور غيوني كل لي كونديسيون اللي لاقن باش تاتين سو فغال دينا امريكان نهار كندا نخدم ان بتي تونتاتيف دي لوروب اي تو سا بيان دوني ار كندا نسا لا دوموند امريكان سا لا دوموند دونك لا سيزون بروشين كي تكفي انا دونك لا سيزون غادي الحون ان شاء الله on va voir comment la placer dina inchallah même par petite quantité au chalet c'est-à-dire c'est quand même دوينه الا كتخمم ميشيرات الزرف حميمان نون وادر في حنويه خاطر نخدم يا كان يو تيرميت يو ليكسبيريونس لك حمود بوعلام غنمسلي يغض فلاس خدم غاز د لايف مدنك وي يغض حمود بوعلام وي ثغ سيليكتو وي ثغ سيليكتو ايميتيد بوين لي اكسبورتاتور وي داك فوالا اكس فورن وي داك ايدي تاوين غار داكيني صوت نتيد يقي ما سنك نيدي نادي تحانوت اشغر خاطر 5 دولار يتقرعات اي دايريين باش روحنا تي داغن انك نكوني 5 دولار دي تمرتد 5 تقرعتين فهم ضيد سيغولاتيف ومن بعد قولن ويجي دي تاوين الكازوز نان دون توال راه دناوي الكازوز الجزائر خاطر ولا شوالات يا غن نكوني نتخليص لا تاكس نتخليص لي فخي دونفوا نتخليص الفافور ناتي ديالي نتخليص كلش سي لور اون بليس سي او كيلو سي لور زوينه ارتكارا يفضل دار ميريكان يقيم تغا فغيغ ازرق ما قلت هكا ميما نوني ونشتاقي يير كلي باش ما تسوفوغ de multiples afin de placer notre produit Dina, c'est-à-dire on le place, nous connaissons Sonia, notre but, c'est pas la communauté algérienne, mais elle a exporté Dina, un Algérien Dina, oui, d'accord, si un Algérien Sahaïnes, il mérite de consommer même d'agir, les producteurs, l'Algérien mérite de consommer
un produit, c'est un produit propre. C'est pas ماشي كانت خطرات تيكسبورتي لا تخدم دون نورم نو نكوني نخدم اين نزنوزو داكي اين انا انش كارد هذه كيف كيف سي لا ميم كاليتي سي لا ميم جام انا مونو فاريتال اون اي سور لا ميم جام اون شونج با اون شونج با نو براتيك. Donc c'est la seule pratique que nous avons, c'est le meilleur de nous-mêmes que nous sommes en train de donner. Si on exporte, si on veut placer notre produit, donc soumettre l'huile d'olive algérienne, mais si c'est guinakan, mais si c'est bien, na hakim ali lesh, non. Moi je parle en général, c'est-à-dire si on veut exporter notre huile d'olive algérienne, être placé dans le monde, on prend notre place dans le business mondial. Il faut qu'on se conforme d'abord aux normes qualitatives et le prix en bas de l'année. Le prix, il y a plusieurs prix et tout ce monde. Là, le prix, grande distribution, prix de bataille, prix d'entrée. En bas, l'un des choix. Il y a des huiles de Crète, par exemple, la Grèce, qui se vendent jusqu'à 250 euros le litre. Vous imaginez. Donc, j'ai eu l'occasion de connaître un couple qui a fait une semaine de terre de Crète, et on a remis, comme tout c'est la Grèce, et ils ont dit, une petite quantité, mais on a dit qu'il faut la saison, ils nous ont très très cher. Je fais rare sur ma machine, on a 250 euros, mais on a environ 150, 120, 130 euros le litre. Mais ils nous outent, c'est le haut de gamme, ils nous outent les grands chefs, restaurateurs, les boutiques de les épiceries fines, les boutiques de terroir et tout. Et donc, nous connaissons les producteurs, les oléiculteurs en général en Algérie, dans les oléofacteurs, la qualité, un exporting. ان اكسبورتينغ ونسحيه راسي ولاد اتسج انا اتسج سونيا هي تحمد تفرح خاطر نكوني داكي ماشي تونس اتسج امريكاني دينا نيويوركي نغيو نسي واشنطن ناصي سوينات اتسج سون زيزيتي اتسج ديار يزرات الجزائر يزرات سيد لاكاليتي اتسج ديار نكوني اسمحي لي كي بوني كعرضن لوزانيا المروك كيبوين إتي عرضا يناد ساقي مرات ستشوض السيني ضد الزيت نتمورك حاشا تاكي كاني دي تمشافين غار الزيت نغن كوني ماك يضير كلي غم كلي وثامي ذا شو إيد الفرق غير الزيت وزمور أفخوا بخيس أفخوا نا بخيس أفخوا هكا لا كود الزيت بخيس أفخوا لا كود إكسترا فييرج لكو كلاسيك اوليف اويل صحيح طاس الصناف داش الفرق قلن جراسن باش كيما نخدم غا نزر داش دناوي دونك قرن داكو كا بريسيون اور اكستراكسيون افرو alors pression c'est à dire les presses nekinzik تصرصد لي سكور تاعني كني هنا كني بنات كني خدم نسوي ناس سلاب عليك ني دي كورتين خمني سلاب باتون بعد تسرسن دي لي بريس ات بريسيس استقرنا من يحمل باش كنين الزيت نين اد نشلي لكل يوكسي لاباط نين اتصوبون بعد دون دي باسان دي كونتا سي دي زونسيان براتيك مازال يوتيليزين تنت ان بو بارتو ثاقي سي دو لا بريسيون بعد ليكستراكسيون سي ليكستراكسيون بار سونتريفيغاسيون لا افخوا سي تادير لاباط اما استخدمنا من يحمل كني باش تشوفون الزيت ولا قالت دي باسي 28 دوغري على حساب يونا كان ستان اكسبير لاكين سنرتا جميل سمير غاني داير انت الا يخدم في تونس شغل لاكي كل لي سالون ستان سبيسياليست لويل دوليف لا قبايلين نبقايت سنرتا جميل تام قران يوساد غرس لسين 4 سنين يجي يوسان على كاع الجزائر يغالي لوغانيز السالون دو لوليفيي Et c'est une revue d'information. Il organise des journées scientifiques et tout. Donc, il a un petit peu donné un coup de pied dans la fourmilière. Les pratiques n'écoulent. Donc, il bouge déjà. Il y a un certain nombre de temps prendre des nids d'adnés. سحر زربي يعني خدم يعني يتدوا كاع المنصرات يتوالي يند سنين كش ماريوت المنصره وفي خدمنا من 50 دوغري 50 دوغري ا سونيا زيتني تموت زيتنين الي il devient impropre à la consommation تموت زيتنين هاتوغا سميها ساكني ما هو ماشي زيت وزمر قراصن vous pouvez l'appeler comme vous voulez sauf de l'huile d'olive
تغال تموت الزيتنين هنا غير يخدم لك بوغ الي بلو فيت اكستخير لو ماكسيموم اور كو يا دي روباساج دونك كونت اون دي بروميير بريسيون ا فخوا لان شتاكي نخدم الكوني نساعد دينا جمهور يوستي كلتا ديال دي الكريشيني الديشيني كو دفاع واحد الزيت دفاع واحد سي بون ونتا هو نخدم من يحمل لا من يرغن لا والو سي بون سي كوم سي ان بيور جو دو فروي سي ان جو دو فريز مولاكي سي ان فروي الوغ ما دمض ان فروي تصدوب وسرنو يا لا يمن لا سكر لا ريان دي تو دي فاس سي ان بيور جو مي لا ثار نيضا سمعنا مازال بون الجو مي سا يمن ما ثار نيضا سكر الجو مي ثار نيضا سكر سي انسي دونك ترم تسمى بريسيون ا فرو ياكي دونك هو قال سي خدمنا امان يرغاني تو يكولي ادنو غلا مدلا كاليتيني بون في الها تصدها نوضا تشوضا اي تو مي لي فيرتونين نصح اين كني ساد الفايده اصلا تنغيطن بنادم ما تسكري كونسوماتور كي نيت لهاش شفتو كنا مقرا اون لابيتود غوستاتيف نا اكيد نكار كي نوال في سكوس ميد نلول نوال في كانيوت الزيت ودن قرار هذه ريت سرم قام ماشي غلق انا غلقك الغا فات نا كو ديك برودوي هناك كي خاطين نو سي با سا معنا الساقي ثلاث مسنين يا دي شيرشور دي سانتيفيك دون سو دومين لا كي نو زيكلير غران ماشي بلا نظر الحاجه ايوا كنا دي زريون دا شراي سر زيت دفسيتي سنسعيو التدويل تداكي غادي راديو نيميديا ان دايد نتمسلاي غفايا كي باش كنمدن ازران دا شو غيستن وما الزيت سوا شو توخدم الملح سوا شو توخدم كلش سكر سيرتو افيك افيك لا بوليسيون كي كثورا افيك لي مالادين لا بوليسيون لي برودوي شيميك تو تو سا بنادم ويوفن هذه حذر هذه حذر شايت هذه حذر صحاينس سا زيت زمورا كم قرار وكانت نخدم كان كنقلق يعني سا لي فيرتو زمر تو لي ماتان سميث اون ريكوموند دو مونجي مينيموم دو بروندر مينيموم دو كويار ا سوب دويل دوليف ماتان سوار سورا بلا ما تشد تخمض الماكله انا تسيس نصوغرو من غاينا تي تو سا سي تري تري بون بور لا سونتي جو انفيت سونيا ما تبغي ضينا تتوالا ديك لا كونفيرونس يخدمتي اون كونسيرولوج فرونسي كي سابيل اونري جويو اونري جويو سميث زعما تصاف سور يوتيوب يخدم كونفيرونس كي غينا في ناس يفهم داك كاع في زيتو زمور كاينين c'est un scientiste, un cancérologue scientifique de Trouvé-Viguelin, de l'université Montpellier. Donc, j'ai eu la chance de le rencontrer une fois. Je suis allé à une conférence. Donc, c'est quelqu'un qui vénère l'huile d'olive. Il t'avait dit l'huile d'olive. Il n'est que. تفضلي ساعة دي لامرس واحد قريب 80 سنة اون تخي بون فورم زرع دي ما دير دراب زيتو زمور اشاد نيني نكوني القبيلي دي كرندي اساس نيني نكوني ونسي نشمع زوينا وكي ما توالي ضا لعب دا اموسنا واموسنا ونحمل على اموسنا وحمل على سيونسا سونيا وين يغلان ونور غرينا ران وريا دي لارا كل يونس القدرس كل يونس القيمة تعلم كل حال ولكن وينك نيني غرنا في الحاجة انا غادي اذي نادي ذي تموسنيني هذه شرشي لي ريشيرش سيانتيفيك كاين هذه نادي في لاسيتو هذاك اكيد يا وين ريزولتا كاين حتى هو وين قلقنا حتى وين الى قنا لا لابد تنتبع انا راه كان صوني بصحيح الى قات نتبع الى قات على ليميت اس نسمحس ماشي كان كون ينسى لورغوي ني نغا كني نو سو دي فيوني ويك بوي ميور ويل دو ليف موند ان كي تاك ميور ويل دو ليف غيون موند سي با ميور ويل دو ليف موند نو سي فو سي فو جو سوي ديزولي دو لو دير سي فو دونك سي اون ريغل با سو بروبليم دو كاليتي on se conforme aux normes déjà régies par le Conseil de l'École internationale, qui est un organe important. C'est l'ONU de l'huile d'olive, le Koyagi, c'est l'ONU de l'huile d'olive. La qualité, l'étiquetage, les normes d'étiquetage, les normes et tout. Quand on a 50%, on rate notre train. Le train est en marche. La production, ils exportent 80% de leur production. Nous connaissons ce qu'on exporte, c'est insignifiant. C'est insignifiant. Nous avons exporté sur 120 000 tonnes, nous avons produit 120 000 tonnes l'Algérie entière à Ségouségui, nous avons exporté à peine 2%, 1%, on n'a même pas belle. C'est insignifiant. Pourquoi? Parce qu'un exporté, c'est pour la communauté.
باش تشن الجزائريين الى للغربه. Et ça, ce n'est pas notre but, moi, en tant que oléiculteur, en tant que personne. Et je souhaite que nos confrères, nos amis producteurs aussi, se conforment aux normes. Ben, chaque année, la même qualité, en même temps, à Varane, l'espagnol, l'italien, l'américain, l'aromain, il m'a dit que c'est nous, elle est conforme aux normes. Elle est conforme aux normes. Ça, c'est très important. Ou c'est un business, comme tous les business à Sonia. C'est un business, comme tous les business à Sonia. C'est une carte de visite pour notre pays. Le produit, non, parce qu'on n'exporte pas vraiment beaucoup, c'est problème d'emballage, problème de qualité. Donc, si on commence déjà à régler ce problème de qualité, c'est déjà ça. L'emballage a un rôle important. Exactement. Il y a des règles, hein, des règles d'étiquetage. Hein, des règles d'étiquetage. Il y a la certification en bête pour exporter. Il faut les règles d'étiquetage, comment faire l'étiquette. Les informations à apporter de l'étiquette. Le droit FDA, il est guiné d'Américain, خطر ادنو غالك وخطر حملن السيتوايان سن بغان السيتوايان سن وغان ناس داون نيمبورت كوا تيتش دونك تساعدين لي سيرتيفيكا لا سيرتيفيكاسيون دو برودوي فو كو Il faut dire à des laboratoires de certification accrédités auprès du COI, auprès du Conseil agricole international, la FNIAN Zitouzmour. Il a dit que le produit n'a pas été expertisé, des analyses qui ont été un bulletin d'analyse. Il sont a soit les réserves aptes à être vendues aux États-Unis. L'Europe, l'Asie, l'Américaine. Donc, ça a été leur. Leurs normes, ils exigent des normes bien spécifiques à chaque région. Il y a la normalisation de l'étiquette aussi. L'information, il faut donner toutes les informations qu'il faut sur la contre-étiquette, sur l'étiquette. Il faut qu'il y ait l'emballage, il faut qu'il soit sécurisé, bien sûr, surtout avec une certaine épaisseur, un certain poids. Il ne faut pas que la palettisation de l'Europe aussi américaine, mais qui fait d'année, tout ça, c'est des étapes. Il a comme d'années, surtout un producteur qui va souffrir le produit, il a quand il signe, il y a des communications, il y a des communications, il y a des نكونين تنادي يا كاكين نتمقوا لا ميش نقال راني ما الا ودي شاورا يومين كي يساول ديهم بخشيشه كاكين سي مرت القبائل كاع زوون يساول ديني هي كسقسي غافايا دوايا والله سونيا القيمة كودي ساعة تكا واحدين دو ميور نسناكم لي غاس تقدر تحسي لي شهور تخدم دار لي لايف شهور تخدم دار لي فيديو عندها تسكن ولاش انقاد الوقت سونيا ولاش الوقت ولاش الوقت والله ما غادي سقسينا كان اسميس والله راه نسن تمالي تنقرا هذا مسنوا مقرا كاينين شويه ان برودكتور كوم تو الموند ولكن ما نسن الحاجه تنملي وات مثلا لنا ديني لهاني نخدم ماشي داين نديرو نستحي يا رئيس اين نسينا لا داني مي لو نسن دانا انا دي اثني سين غورس تو سا سي بور لو بيان اتر دو كونسوماتور دابور لو بور بريزونتي او كونسوماتور ان برودوي بروبر اي داني الها داني بور نوتر ايماج دو مارك ا ليكستيريور بلي اثا ماشي كان نجبد كان البرودوي ميديوكر ني كليه كا خاطر نو سوم مال تاكسي دي برا نو سوم تري تري مال تاكسي لو برودوي الجزائريان ني با اكسبورتاتور دو تو سورتو البرودوي اغريكول نلاحظ باغ اكزومبل سيت مثلنا توانسان غير ماروكيين تحفظ البرودوي سنة واحد سنة اللي غادي بلجيك كوينات دي بروكسل هذاك الشمعة كاع سنة سوبر مارشي نيسن ou faire les fruits et légumes, l'origine pratiquement, les étalages n'est que les provenances du Maroc. Des produits tunisiens, mais nous ne sommes pas très exportateurs de produits agricoles. Un chétier quoi faire chou, d'abord il faut qu'il y ait une volonté déjà
de produire alors les produits agricoles non manufacturés hein, c'est-à-dire le vrac à gin de Chine on a des fois on a des tas de zones la production qui les nesbois c'est qui là avec le fakia ذاك اللي تمر تنا لعب الضغط قرص غير تالمون رخيص تالمون لا ضغط قرص تسجن ديت بحيرين مي وكان انسا كاين une c'est la valeur ajoutée conditionner faire la palettisation qui venir normaliser les choses et tout on peut exporter on peut mais si qu'on peut exporter on peut nourrir la moitié de l'Afrique et l'Europe entière en produits agricoles ça tarde ça ça m'a tagin sahara kagin l'anwa manatas surtout les jeunes ont خدمه دينار ils ont investi خدمه les jeunes la culture maraîchère de الخضران de الفاكهه de التجره de النظام خدمه زوران 42 ولكن من بعد ما داوض لا برودكسيون الفلاح ومن بعد يديكوراجي هاد ياوض اش قوسي عندها انت الشرط الله يجنسي بحيرين دا صار غات صار غايني مدان ومن بعد دو موا ابري دو موا ابري سونيا تبوض ثلاث سوا 100 دورو اي كيلو ديت بحيرين تاع تدار ميلا دار لونغرو دو موا ابري تبوض 120 الف الكوفيد داك مي كيبدا مواد مارس ني 120 الف سوا في شافني قرن افون تفاط جديد باش تزر يعني لو تروك يا ان ديزيكيليبر انتر برودكسيون كونسوماسيون ستوكاج اي بوركوا با ليكسيدون دو برودكسيون تنشوفها تنشوفها كان هذا قال تفريق ما نشوفها تاع تفريق القرار راهي الغلانه غا فلاح هذا يونكوراجي هذا يخدم دافونتاج تورون بعد غال انت تفشل ني فلاح دونك اسكواس تافض كلشي قوا اسكواس وقال لي اكوي خدمنا نتافض سوا يخسر de خدمت ني خدمة كني ديال الغلانه كني دي سوفر ويفاروا ما تيزنز نايزن زيت الخساره دونك اش قلت دي الدونور يخدم على انا تفضل راني ولاش دونك انشتاغي كو سي لي بوفوار بوبليك كي دواف جيري تو سا دونك نورماليزي ريغولي ريغولي كل انت لا برودكسيون لا كونسوماسيون لو ستوكاج دي ستوكاج اي تو سي لي بوفوار بوبليك سي ترافاي ماشي لو برودكتور ويزمل هذا يخدم كلش ويزمل على انت روح هذه زرع هذه مجال هذه ستوكينغ هذه الزنزه ديال ريكلينغ نو يزمل على كل يوم ويفن كل يوم تخدم فيه ولكن كنا قلا نتسوغو يا كاكين نتسوغو نقرا الاق الاق انا الطاس الحوايج تقوي نشاط تقوي نسخسر منوان سقم وريفاثر الحال نعم ولكن تسعى ما فوستلت لان ودي كون يتعاون ذي القديشاكي تسمى مالكلا تغليف تنتفلاح تغليف تنتجارة ذو الزوز تعاون يكون إلا شد بويم صغور ذافو نا كلش بخيفي كلش نون تي انت كادي سيبونسيون سونيا تي لين دي سيبونسيون سي دي غرا مي سون با ne sont pas vraiment importantes hein sur le matoura la fin صح surtout de بنات دي لو بلاطو غيتي لي انتو دي بان لانتا كاش فيها لي سوبونسيون مي ماشي زعما يعني الحاجه فيها تسك لاطاس سوبونسيون ديجا ما كناش تحوج تستفاد راه ومن بعد اسمك ناد ديال في الحال تحوج تطيق دونك سي با فريمون يعني ماشي الحاجه تنقول انت لانت لي سوبونسيون لكن لا يا لو فون ناسيونال دو ديفلوبمون اني دو لاغريكولتور تعاون داك كي شويه ستدريمز سي دي بلان شارج تصاوب ان بلان شارج تصاوب تشكل شويه شارج تخدم ديك بلا كيداونا بصح ماشي داينا الكاب خدمت تعاونا ولكن ويوفانا خاطر ما وانا كي ماشي تدريم في كان الا قايت تعاون اي مصر غادي نتخسر ما سي ما غايت انكوراجي غادي تفكر انكوراجمون غادي نضي لها واش تخدم باش هذا صغار زداد ومن بعد تدريم سمح حوايج راكني الشوثرا ما كنيت حوايج عايتي تفكر وتخدم لوان داك ني اقلاق نكيني اختار غاره ذاب امور اختارها مطلب بنك اختارها كنا الحارس ذات مي مالوروزمون داني سونيا داني ادني ني لان وجا داني تخسر لان لي جون يا بوكو دو داغريكولتور دو برودكتور اونيت لان وجا كوم بارتو لان لي ترافيكون اتفضل دياوين يا دي فيرم يا دي فيرم فيكتيف اتفضل يبود داينا دي كريدي يبود يبود دي سوبونسيون على الدوله يوغا نتا يروح يوغا تفضل يوغا نوتيل مع ان ابارتمون دي بارين على الاسبان نتو ساشو يلان سور لو تيغان خاطر يفاوي سي سنيان بلا قلا تاع يخدم يفاوي ني سي يخدم سي ورقتين بلي يقلق لا مان لوفي كل بلا تاع انكني كان يخدم سور تيغان نتا الصح ولاش
دونك انا شتاقي وكسي دي براتيك وكذا قلت لهم ماشي نكون ماشي نساء راهي نعم با اون با اون ما اون ما سور سا سي لا ما نبغي شغل لا جوستيس انا بغينا سي كلين نكون انا مخضع نعم ادني نين ولا ادني نين ولا هادي مخضع لي براتيك هادي ومن ولا من ند من ند كان خاطر يقرحان غير الحاله خاطر تمورتنا تدري مسي لارجون دي كونتريبيابل تدري منا الناس ولا ذاك تختار كي ولا لي سكوندال كي لا ديرنيير فوا كلين اني ولي صوت تمور تقرا لغال وين نار نو يس سيمس يكون وين ديل جلفات نيد تمن عم الشا مرت وليد تيم ساقي عيقتلين دي تمور ما لدينا راي ضرن سوطاس ازمور نار يزمرد يخلف Évidemment, Sonia, évidemment, tes humours, tes humours, tes humours, ça fait 15 ans que je suis en train de faire des autres humours. Je suis en train de faire des autres humours. Je suis en train de faire des autres humours. Je suis en train de faire des autres humours. Je suis en train de faire des autres humours. Je suis en train de faire des autres humours. Surtout les humours, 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 تصفلا فرقه كنين زريض سي مالوغو سي مالوغو زريض الكوغ جو بريفير كنا ولا لي فيديو نيت مسنين جو بريفير نتوالي غير باسكو جو ستريس اوكي غادي الحاله طفطس غادي الحاله طفطس نعم ذا صح نسرم كان تقسي وزده في التاوي سي ار زد تاع شكون يلس كواس كيف كيف اني يد شحال بوداكي كان ديت مزيز التكينين نافولاي نغن ابولي اندات بويم ارزويسين Thémisis et Tagit can selon parce qu'en fait c'est il a la participation les candidats à ce concours il y a notre départ واحد 50 كاينين يقلان ومن بعد il y a une première élimination c'est-à-dire par les il y a des huiles qui sont d'après l'organisateur. Alors l'organisateur c'est SAM Global à l'INRA, l'Institut National de Recherche Agronomique. Le jury il est international, donc il est composé environ 11 membres. Mm-hmm. Donc 11 membres, des Italiens, des Roumains, Espagnols, des Marocains, tout ça. Il y a des experts algériens aussi. Mm-hmm. Donc il y a des huiles qui n'étaient pas recevables. Donc il y a trois. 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 Il y نعم ماشي حاجه جزائريه نقد كان نو هو كيست ان كونكور ناسيونال وشنو سي لو جوري كي ايت انترناسيونال سونيا نعم الجوري لي مومبر دو جوري ني ايت انترناسيونال دونك لي مومبر امقرا اسبانيول اكو طليان تونس المغرب فرنسا ايغلاند لي مومبر دو جوري ياكين سادير سي دي اكسبير سي ان بانيل انترناسيونال سي اون بو دير Donc, c'est là la première élimination. Je pense au départ, c'était 50-52 à peu près. Mais je fais exactement le chiffre au départ. Il y a eu des éliminations au départ. L'analyse physico-chimique est écartée. Donc, on a eu le concours à Guy, normalement, on a eu le montage à Koudna. D'accord. Il y a eu le montage à Koudna. En fait, il y a des. C'est des catégories, donc il y a quatre catégories. C'est là la catégorie qui a fait Nadarlina, le fruité mûr. Il y a le fruité mûr, donc c'est là que c'est une catégorie. L'un des trois catégories, c'est la catégorie fruité vert moyen, fruité vert léger et fruité vert intense. C'est ce que je veux dire, le fruité vert intense, c'est ce que je veux dire. C'est la plus prestigieuse, hein, c'est on peut dire, au monde, à Sonia. Donc, il s'agit une médaille d'argent, on était à deux doigts d'avoir une médaille d'or. C'est des points, mais c'est le physico-chimique, il y a des physico-chimiques, on était très très bon, on était bien, on était premier. Mais le sensoriel, c'est un petit peu de temps, il y a des arôtes, donc c'est des points, il y a un point, il y a un point, c'est pour ça qu'il y a un cachouilla. Mais nous avons fait un test, c'est notre première participation, c'est la première fois qu'on participe.
لاند اوف كونكور اسكوسوا هذه لهنا اسكوسوا هذه لهنا خاطر لاند كونتي بارتيسيبي اه خاطر سلاد يو تمزيز تيكل تي عدان دكاكور نمايا كي عدان عند هذا عن الجزائر يكبوين لا ميداي دور ميداي دور عتان باغين زوينه كوني مازالو تصوض مرات كيم سوفريد اجر غليل غادي تمر البراني اها Une scare, mais si on dit ça, c'est que c'est l'arme qui est en surtout en Japon, à qui l'air de scare 10, c'est le racine, on a échangé des mails, le temps pour envoyer les échantillons, on dit donc avec le Covid et le cooling, on s'en va dans les échantillons à temps, là on a complètement désisté. Mais est-ce que tu as dit qu'il y a plusieurs concours à Kagin, il y a même de New York. Il est au Japon, il est au Athènes, Paris, Londres, où il y a un chalan, ce qui est ici, par exemple, les confrères, les médailles, parce que c'est ça nous donne une certaine crédibilité à l'international. C'est comme championnat par exemple c'est toute l'équipe qui joue mais c'est que les joueurs n'ont pas marqué les buts mais c'est l'équipe n'a pas marqué les buts Davia, c'est Mars Davia, donc un petit dîner qui mène en exclusivité. Davia, donc, j'ai décidé de faire le conditionnement, le truc, l'étiquette et tout. C'est l'appellation qui est Smith Ami. Donc, au départ, on a assez comme c'est les hauts plateaux et tout, les amis, la famille, أزمور هذا مدى كلنا عمر وقيدة دنتيك بوين دغا لا ميداي دوغ دنتيك بوين يبوين هذا قصيش لبحان لخدام تحال فاربين أو الحمليث يقرز مليح يتحملك على كاليتي إلا انت إلا ونس كيارة دقي داني مغليا مبو مردس داني وقيدين نسوم سي بو فولي اون اكيب نبغان اناز دي لا كاليتي نبغان نخدمين الان يتسمت مشاورم بوي غراون تخدمنا كني ناوان سيسي ناوان اصوميا تمشاور تمشاور ونيس الحاج عطيني ويض ون نتمشفهم نتمشاور اون سوفوا ريغوليرمون نتقصر يا رانا اون اي توس دي باسيوني دو سيت دو سو كرينو لا دونك ام قرا شنو نبغاك ندني ني كني افده بيا ام قرا سمي قالت سمي زيت وزمور ومن بعد اكي كان واحد كان يساد بخارو دونك ذهبيه سي اون فيت سي بارابور ا كات شوز ذهبيه ديجا زيت لي دوري سي لا دوري سون بو دير اوكي توراق سني انا تدابا ثلاثه لي زوت فاكتور اللي يبون السميره كاكين دونك c'est Agida, ma grand-mère paternelle, Agida Davia, Ismi, ça t'a remarqué, en 84. D'accord. Yimma, Ismi, Davia. Yimma, Ismi, Davia. Là, Ismi. N'kini, Khmer, Yimma, direct. Voilà, Ismi, Davia, Sred, Khmer, Asim. Yimma. يمّا اسمي سدابيا ما زلت استلاتا صمتوتي وداني اسمي سدابيا صمتوتي الله يبارك خوا غيزون دلا بلي دابيا كاكي غادي يسمع عزيزنا فوليك زيني الهان و داغني سني ضيد سكلينا بلي كزي ساكيني تزنوزو يمخنوي غلايات نكوني نزرى بلي تنوزو زيت 70000 ياك 700 دينار غير بو واقيلا اللي ترا دي سمورت داشو يدي صواد مدن اداغن غرغرون داشو كتجان مدن تاغن دو انتي سي سي مي وين يدي تاغن سواطاس الزيت الذهبيه يمكن توالات في المارشي Déjà, on est arrivé à fidéliser une certaine clientèle.
خاص ماشي كان راه اون كليونتيل ما بدينا كارليت اون ني با بلو شير اون اكزاجير با سي دو جوست جوست دونك اون ايت اريفي ا فيديليزي ان سيرتان كليونتيل ماشي كان سي دي ادين ما دين يوناد ديال الحاجه غلاين سي كو لي ريش ناس سي دي فامي مويان سي دي voir normal, c'est des, le consommateur lambda, le consommateur moyen, donc il préfère ce produit qu'autre chose, parce que on a fidélisé cette clientèle par rapport au produit d'ailleurs, par rapport à la qualité du produit, la disponibilité et la stabilité de la qualité. Donc comme si nous faisons ça, si nous avons la même qualité, on ne bouge pas. Et un autre dernier, en effet, le consommateur algérien à son lieu, il aura le signe, il veut être signe. Il est arrivé à s'éduquer de lui-même comme étant consommateur. Il va dire une zdig, une ilhan. Pas forcément même de la hajarlan, c'est pas un indicateur de qualité. Pas du tout, pas du tout. Mais l'azif dernier, ça fait relais pour rien, ça. L'azif, ça fait la rechise, ça fait c'est carrément, hein, c'est des gammes, c'est des qualités. Sur la malade, ou une huile courante, courante, même pas de lavage, même pas de lavage. Mais en fait, si nous sinal, comme sinal, c'est son prix. Voilà, c'est son prix. Mais tu regardes lavage, ça fait 20 000, 30 000 lavage, et ça même 1 000. C'est juste. Mais tu regardes l'extra vierge premium agi. La nougat si nous on met 1 000, la nougat si nous on met 50 000, la nougat si nous on met 40 000, quand il y a une petite si nous on, ça dépend le l'emballage, le coût de l'emballage, le coût de truc. Donc nous on essaye d'être au milieu. On n'exagère pas non plus. On essaye d'être juste et de produire, de présenter un produit de qualité au consommateur. Le prix, on n'essaie pas de rivaliser les producteurs, c'est-à-dire la concurrence, et tout ça, ça ne sert à rien dans ce créneau, dans cette filière. Ça ne sert absolument à rien. Si on veut produire un produit de qualité, on le produit d'abord, on lui fixe un prix, et là, son consommateur. C'est une attitude. Le prix de production, le coût de production, il y a dedans. Donc, forcément, c'est 18. C'est des huiles, je n'accuse personne, c'est des huiles louches, je dirais ça, parce qu'il y a certaines pratiques, les huiles d'assaisonnement, ça n'existe nulle part au monde, sauf chez nous, si elle nous chie, 5-10%, même pas, nous disons toujours, nous avons des petites fouchonies, بجات تريح كان شويه د حشاك السوح باش تريح شويه الزيت والزمور تخدم اش من تيكات افيك ان غومو دوليفيي يل ترومب كاريمون لو كونسوماتور تي زنزا 50000 زوين الكتوبه زعما هكا كي تضرا يا نوغيتيد يا كان داغ تقرا تكتب فلاس بليك اوليف اويل اكسترا فيرجن تسمى اكسترا فيرج ام بعد مرض داود الصخام اتستليض اتفز زيت سونغو اي فوالا دي ميكس كسار سيلي نادا شو الفرق قال نير فلا اون اوتر كاتيغوراسيون يا مرض انعم ايمين دني بروميير بريسيون ا فرو ومن بعد الديشيني كو دي تفاني كلين نكوني داكي تمرتنا ونسال انا في لا تكنولوجيا كي ستادير ولا شنو زيني خدمنا الشاكين مي بار اكزومبل تمرتن تونس نادي فرنسا نادي الاسبان الايطالي خدمنا سكو نابيل لو روباساج Le repassage à Guine, c'est le grignoning. Il s'est mis avec nous. D'ailleurs, c'est la ville de Grignon. Voilà, le grignon. Il s'est mis 4-5% Ça reste une huile de grignon, d'olive. Donc, c'est la machine entière. C'est pas des moulins à olive, mais. C'est dans des machines, c'est des. Comment on appelle ça? C'est du raffinage en fait, c'est des raffineries. C'est avec des solvants, avec des produits chimiques, se font des sioutinzitaka, qui est utilisé, qui est très demandé, c'est la friture, c'est des huiles de friture, donc qui est très demandé aussi. Mais c'est des usines qui coûtent très très cher, environ 2-3 millions d'euros à peu près.
دونك تا ريكوبيرين داك كي كي كانت لي ديشي كي كل عاود نخدم نتن سو فون دي زيت هادي ثاني سميت سي تي نويل غافيني ايشي دو لوليف بيان سور مي سي با دو الي لوان دات اكسترا فيرج دونك خدمت تا كي مزيت صونغو اي لا فريتور اي تو فوالا نعم تان ميرت دوينا خاطر كاين سبويغ زيت وزمور تاكي كان يستخدم ولاد القليان سعان الزيت وزمور ينس ماشا ماشي تاكي نخدم يسكسو انا غير نخدم هكا كي غاتسود واحد الصغن جاود ديمي ايدني انت في لي ريجيون نغتن ناضين ان دا يتنزو الزيت تاكيني او نيفو ناسيونال يتسمى ياك ديت مورتن الجزائر ان دا يتربح مطاسنا غان دا يتوفام 9 ملي كليون من زمرة دنينه Non, je me l'ai donné à Kian de la région où on produit, on a une certaine clientèle, mais beaucoup plus sur la capitale. Hein, sur la capitale. Dis d'ailleurs, il y a de rares ou alors même la livraison va t et ça va La livraison à domicile gratuit, ouais, c'est ça, la livraison à domicile. Donc, ça, nos clients, ça a quelques grands restaurants, ça a quelques hôtels, ça a quelques. Bon, c'est des particuliers, c'est des familles, c'est des trucs. Bon, ils viennent chercher leur. Soit on leur livre, soit ils viennent chercher leur carton dans leur bouteille. Salfar et tout, cooling. Donc, c'est une clientèle, on n'a jamais eu de soucis. Si ma team est là, c'est le produit, c'est une tech, c'est une zmouzoum. Donc, voilà, c'est quoi les mains de staff, ou qu'on a des journées de dégustation. D'ailleurs, on compte faire un truc, on compte à la coulette, par exemple, les écoles, on a des journées de dégustation, avec une petite conférence, pourquoi pas, une conférence, moi-même, à la coulette, tout en offrant une petite bouteille à chaque enfant. C'est dans nos programmes, à Kagin. Tout d'un coup, un proposeur de Kagi Manu, on s'est allé dans le même stoufant. Voilà, on s'est des journées de dégustation. Voilà, sinon, c'est disponible dans quelques supérettes, supermarchés, les produits de les boutiques de terroir et tout. Voilà. Alors, c'est Victini. انتي سيتي زمرين ايدي تاكن ازمور نغ الزيت وزمور العالي عندنا نفتي زمرين اكيا انت تما سونيا احشد زعما كيسقر احشد وين تاك الزيت العالي تزمور تاك داخل ربي ديال القاعه يا اونفيرون 3000 فاريتي دونك داكيغورنا ديال الجزائر نساع واحد 30 40 اونتر 30 و 40 سون با انكور ريبيرتوري كلي ماشي الخدمه نعم كني Donc, il y a un institut spécialisé, l'arboriculture et tout, l'État fait qui recense tout ça. Donc, on est déjà dit, c'est la fin de la les variétés. Il y a monde, c'est comme 3000, il y a monde entier, les variétés. Sans parler des variétés in vitro, c'est-à-dire créées, c'est des variétés clonées et tout, il y a un monde. دونك تزمور تمارا تاكد زيت وزمور يلهان ومن بعد نوغال على ماد لا براتيك دو كويات دو تريتوراسيون بوغ افوار اون بون ويل دوليف سي با سورسيي ادمد ساتشينا تا سونيا زميت سي ديميرني سوض الجيني ناغل دي ساتشينا تني جيت ثلاث ايام كني دي فارا ومن بعد ميت زميت سوض ماشي كيف كيف سي با لا ميم شوز ماشي كيف كيف نعم فوالا علاش سيماتيزي ان بو كمل ولي سمحي لي نعم سي بور اسمح بور فو سيماتيزي ان تي بو امشي يعني بور دونك ماشي تزمر تعدي فكن الزيت العالي ما الزيت يخص بون يا سيغتان فاريتي كي سون بلو ريش اون بوليفينول اكين اون لي فينول و سافوز بوفغ اون انتي اوكسيدون دونك لي بوليفينول ني باسكو سي بون سا سي شيميك و سي غالا طاست موسني ديك سا سونيا مي دو موا كاكيم تحرس غير مالي وكا باش تعلمها c'est là par exemple une variété de safod riche d'il hadja pauvre d'il hadja nidan c'est là mais ça reste c'est des vertus ça reste c'est l'extra de l'extra de la qualité mais là zitak c'est là yik mara dfak c'est là mais là nhouder le pratique le chraouz mour na bounat la cueillette
أكود تزطاو في ماتنا وارثي السير تكني ماتنا وارثي السير تمكي عتنز أمكي إلا قاني طوية زمورني إلا قاو إلا قاره مجدي باران يطيج إلا قاهة نجيوا ما ندع الدين فلس لهوايش زمان نتسوس قن حشام زمان نبلا إلا قاه زمورنا دي يريد نكوني اللي براتيك اللي يكون نخدمي كل اللي كاين نخدم نغاسني مزيان الناس ماشي كا سي با سا باسكو سي كي الماكله النعمه بور ان كونسوماتور سكرين زديغن ماشي ناس ويد كانت في الزيت نجي دفع سو غبار سو كيال سلوس خني كل يبدا تنوض تصار غدي كل يوم بعد الكونسوماتور غاتجي الزيت وزمره خاطر راك ميتي والو فكني اكني اكني يغتنهم ميم اور كو وكانت وكانت صات خمضه ان بتيت افور لو برودكتور انا داخل ان بتيت افور كان كاردي زدي ولا يعني انا ستوكاج اي تو نار لو طون دو ستوكاج دي زوليف جوستمون هذا ان بتيت افور كي كوت با غران شوز اي كوت فوار اي كوت ريان دونك الى دي بريزونتين لو كونسوماتور اين زديين اي لو كونسوماتور نين يل بروفيت دافونتاج دي فيرتو دو لويل دوليف فوالا تنمرت او لنا طاس بداك دي قارن بلي كتشكي تزمرت ني علاي تغزي فات داين ني دي تسكن كي جيتي مضري وين ناتي اختاريني دي دارون لي زاكسيدون لك دو جرح نو زمر مرض يغلي تشكي اللي هو ضو وديني تي هدن نا ديني تي تخسر دا شاد دينا تقول نشتا تزمر في لاقصني تفرس الى كل سبوسه تفرس بنادم اساس نقص سورتو ما لاست سورتو في زبرينا كين ايريغو ستادير سيل كي سونت ايريغي سي سيستيم كي غوت ا غوت نغ كونو نغ كل يوم تي زمرينيس باسكو تو الوقت يبدل ماشي تاع دي نض ايدو لا نعتمر في القبائل ديجا قريب تشغل سي دي ريجيون سيمي اريد خاطر افيك لو ريشوفمون كليماتيك كي تو لا بلي بيو ما تري تنقص دونك ميم لي زمور القبائل تو راه تسنى تسني مدا نزمور نسن كون اذا مناطني نغلى عطاسك تسنى زمور دونك تزمور تيما تصوغ تربي اصغر سونيا تربي اطفال صغار هذاك اصغر عطاس اصغر نين ماشي ذا نيجي نفعل لي الزمور تاطاس دونك الى كل سكواسي وناسي سنقص صغار سنقص صغار تفرصد يفو لا تاي لا تاي سكون ابل لا تاي دو فركتيفيكاسيون باش تفك الغله ومن بعد إماد إماد داود الغلانية كنين أين يغلينا على القاتون كوني تموت القبائل دي شارفاني كل دي دولة للصح ذيني إلا قام يغلي دا على القانا غتوسيغت أثي أثي تصغلينا على القاوة القضون تلخالث بان كني نخدم كني قطس تمورة دعني مالي تمورة إلا دي قاربنا من المروك نال تونس أكي خدمنا ديك دولة دي ريف نسنا كوك أكي خدمنا ولكن هو يفهم نظام لي فيليني وكسر الباشنين دي ديغلو زمور ديريكت على الفيليني ويتجرى حاله وثي وي دون دي كاس اون بلاستيك نا دون دي ساك اون جوت لي ساك نيكني اوفيشال وكانو كورونا راه الى جوست بور ترونسبور او مولان وادي يصدى امير نيميرن دونك يل غارد اخر شنو بدنا اخر البير 5-10% سي فيرتو ولا 50% voire plus سي ماتج داك نيكو ديال كوي كلي C'est une mauvaise pratique à bannir, à exclure de la production de l'huile d'olive si on veut produire quelque chose de propre. Voilà. Ça, c'est un impératif à son yannar, mais c'est le COI, le Conseil de l'École internationale, qui veille à ce que. C'est des communications, attention, attention. C'est comme ça qu'il faut faire. En Nortural, j'ai dit, زوينا نصوات زوينا كي انا لا كولتور او ليكول اي غير من هنا رندها نسنا طاس هاد الشغل هاكي خاطر سي لوغاني با تاوي متدري نصم قرانسيس زيتو جمهور هاكي تيكسبورتين براتيكمون دون الموند اي سون اي سون اي سون باغمي لي غران بيي برودكتور ثم كانت يقرزن لي دونيس دونك هنا اي سون تخي تخي بروش دو لا كاليتي اي سويف اين ايتو كوني مانو عندي زن ماشي دي لابس باربا سونيا شو ثني هكا كي دوينا كل يوم ندي عندي دي تيفن وكنا تيا وض وادي غالد انت تيفن هكا كي يتلحو تراك تشني ايميت ولاد اميك اي لحون الشغال ولاد مدوكالي كميك يخدمن اهات سعيد تكتي وين يوكن ادوات ماشيني ني عندي لسبان دي فرنسا عند النظام يوكن اد القضاء زمور نغمزل امزي كان خدمه Non, alors quand vous mourrez, en fait, Sonia, maintenant la cueillette mécanisée, dans plusieurs machines. Donc les machines qui nous faisons, la maçonneuse batteuse. Les machines qui nous faisons, déjà, ils ont le verger, ils ont le verger, ils ont le verger,
c'est ce qu'on appelle la culture hyper intensive. نعم. Donc une zone sur la vigne, il y a un terroir, une zone, un terroir. ومن بعد ماشين تنين تعدين تعدين تكشم تجراني الدواء ساعة تكشم ساعة كرا كنا تمشطين كرا لي بانيا كنين تكشز مورنين تكشز مورني وثي تاوين تارا سينا تدون دي دون دي غومور كنين فلا داني نوت ميكانيزاسيون دو ماشين سي سكون ابل لي فيبرور هذه طفلا برونشني كنين سي تي فاس كنين طفلا برونش اتي دي هوز هكا كدير لوز مورني لي فيلين غاربه شو كسر داني سي تون سي دي ماشين سي تان ماتيريال ليجي là les peignes les vibreurs peignes l'année tu me chaleines avec une perche télescopique de avec un ismis chalovnia qui est zmour zmour dire là le cas c'est différent nous connais tu utilises les peignes mécaniques tu utilises tu me chaleines qu'un chauffus ça dépend mais quand est-ce qu'on les utilise donc c'est des machines qui sont à disposition l'endragging on n'a pas de problème sur ça mais le quand c'est une culture hyper intensive par exemple on se met là que ça fout c'est une autre machine qui est importante tu as des dates tu mets un souci mais nous fait qu'un ciel mais là on le met qu'un autre ciel un souci. On a un projet sur 500 000, voire 1 million d'oliviers, Inch'Allah. C'est ça. Mais là, Je ne sais pas si c'est un peu de temps. Qualité prix de l'argent et tout. J'ai entrepris des discussions avec le Smith de Gounet, centre de l'élevage Gounet de Clermont-Ferrand, Yonlour Technique, avec des producteurs de veaux. On a entrepris des discussions et tout. Ça allait bien se passer. On va dire qu'il y a un premier ou alors Smith dans les lois Nordagin, il y a eu un petit problème au niveau des lois de l'importation et tout, les directives sanitaires et tout. Donc j'ai laissé tomber. C'est un créneau que j'ai complètement laissé tomber. Je voulais investir dans cela, c'est-à-dire de valoriser la viande charolaise, l'élevage, la reproduction, l'abattage et la commercialisation des viandes. C'est un projet que j'ai laissé tomber, du moins pour quelque temps. Pour le moment, je n'y pense pas. Pour le moment, du moins la Wamaging, à court terme, je pense pas. Parce que j'ai autre chose à entreprendre. Je suis sur un autre projet. C'est la valorisation de tout produit agricole. Nous avons acquis une assiette foncière dans une zone industrielle, toujours dans la région de Djelfa, à Enoussara. De la zone d'activité, donc j'ai entrepris des travaux, c'est-à-dire les travaux de construction, nous sommes pratiquement à 50%, donc les bâtiments métalliques, et tout. Là, on a vu comment on travaille sur nos fonds propres, donc prochainement, on va demander un accompagnement financier. La valorisation de tout produit agricole, c'est-à-dire il n'y a qu'un excédent de production. Ça dépend de quel produit. Par exemple, il y a un excédent de production de Gwinet Al-Sif Lahem. On l'absorbe. Dans l'Orient, nous avons plusieurs lignes Rornar dans le projet. Plusieurs lignes. Alors, c'est le stockage, c'est la transformation, c'est l'emballage préparation à être exposé aux consommateurs. Donc, les plâtonniers en carton ondulé pour la grande distribution. La palettisation, la mise en norme et le pesage et tout et cooling pour l'export. Par exemple, les abricots,
il y a un excédent de production, nous connaissons l'abricot, soit tu n'as qu'une fakia, soit des kémakni, nous connaissons, on prend l'année l'excédent, la compote, la confiture, le jus, une salade des lignes, la surgélation, la salade, les légumes et tout, le lavage, le calibrage, le stockage des chambres froides, surgélation avec de l'azote liquide, présenté au consommateur un truc, une tête de salade par exemple, lavée, prête et tout dans un sac surgelé. La ménagère, sa chamis, il n'a même pas besoin de le relaver parce qu'il est propre et il est stérilisé et tout. La vinaigrette, c'est un plaisir. Par exemple, la pomme de terre, la frite fraîche, c'est un projet en cours. Je suis en train de me concentrer à 100%. Donc, dès la rentrée, on va demander un accompagnement. او داغن يناد بليك انفدو ياقي مثلا ازال نغسو ما نزيت ثان تصب سوطاس ماشا اميقلا الخصاص وزمور اسقو ساقي اهات التغالة التالية ذا شادين هذا اشاد ترى قشيشة قدينا يعطي الصحة في السين ما قشيشة قدينا كي اسمي سعباس بوزيد يناد ماذا قلت سنظ يونس عباس خاطر السينغارا يسمح السينغارا مي لا تورا ليكسيدون دو برودكسيون اكين دنورا سونيا تورا وكين لو برودكتور اكين سي لي برودكتور تو المي فاهم دا شو الدنيا دنورا لا كاليتي والله سونيا هاريا اون دوموند اكسترا اون دوموند اون فورت دوموند على الاكسبور على الاكسبور اون فراك سيتادير سون كونديسيوني اون فراك لو كانت مثلا لي برودكتور يخدمنا لي فور دي لا كاليتي والله على دو قال لا برودكسيون سنا كوتين زار ورا اي نا ان بري ان بري ان بري كوريكت فدير ديال يربح لاغريكولتور نينا لو لو كولتور نينا ديال يربح ديال الحقيس ويتعتبها لا بوريا اما نو قال تورا تورا سكوساكي دارنين اما لي يخص الجمهور صح سكوساكي يخص الجمهور ديال الغرب ديال القبائل ولا ديال جهنا خصوص الجمهور ترى اتالي الزيت في الصحة اتالي اما اذا زيت بشكوسي عدن تقن زيت بشكوسي عدن ديما ماشي بشكوسة دونك خاص ما ولاش من بعد ان كونسوماتور وين يسنن وين يحملنا دي تاني الان سينين كبغيتين بشكوسة دونك سي دي ستوك مور وكذا كي تقريبا كنا شاك فوا دويكي مرض البغيس محيي سمحي تقارض الى قل ستوك نص قوسا الى قت نادي النمينوث نكوني نكيني غير لا زيت تقديم في قلهان لا سونيا لا سلي غام لينا مثل بدي تدويل تاكي تصبر داك نو سي فو سي ارشي فو ذا يجي تقارن لجدودنا وناد تينا يقلهاني الدواء وسكودا تقديم سكود لها جدودنا بنو غالا ما جدودنا جدودنا مقارغ ثني حار زاربين زراد نو مكيني جو فينيغ تو سكي نو زونسيتر خاشاكو يخدمني كلي مكدا عبادي في تعبان ماشي كان حمليت حمله غدا لقيمي سفكير كاس الزل مقراني ولكن السنين ديني كان يقول لنا سونيا ديني كان ينسن ديني كان ينسن جدودنا اما زيد تقديم زيد تقديم سونيا بتا ديالي للعالمين مولا وكذا غادي يسلم ديريت زيد تقديم ايه ما خان بكار ياك تاكي نسعى ذاكي كخام كسير الزيت سي زوج الاف وخمسطاش بارتي زيت مور تشحو غاس الكونت كوتي تخدم تخدم غد تاكي نماريكان سينا جمعتي الدواء Non, elle devient une huile chômée. Donc, il m'a une huile chômée. Tu as dit que tu as dit كل تد ما كان شويت ميت حوايج كان ما قلا وسن نظن خدام تقيد انت دي امريكان
Elle perd ses propriétés biologiques, les vitamines, les antioxydants, elle perd tout. Elle devient une huile chômée. Une huile chômée, c'est les mal conservés à son lien, il devient impropre à la consommation. Et là, c'est pour votre information. Tu as un dégage. C'est un extrême conservé à l'abri de la lumière et de la chaleur. Mais l'huile d'olive à son lien, elle peut devenir un poison carrément. Zmret sur le poison. Zmret, c'est un ramadan. Zmret, c'est un ramadan. Zmret, c'est un ramadan. Ça dépend des conditions de stockage. Zitouzmour, quand un mail lancé est bien stocké, tout ce matin, on a un bassin, on a un bassin, on a un bassin. Déjà, il est bien stocké, tout ce matin, on a l'air, aussi qui s'arrête, c'est les conserver à l'abri de la chaleur et de la lumière. Je me rappelle 45 50 ou les fenêtres. On met des glaces à la base déjà. À Qatar, il m'a dit d'avoir ce miniature par exemple de bosser des carats. Non, mais de porter des carats en plastique ou ce qui est des vrais carats en série d'anti de solir. دوراتك وق بلاستيك قيمة ناشن سوية عند جنية فيش كده من فضار أمريكان تحميد فضار سخن في الغازر. Ça c'est l'eau minérale, l'année c'est déconseillé. L'eau minérale, le PET, l'eau minérale, c'est un emballage à usage unique à son niveau d'intérêt. Il y a des soit pas à usage multiple. La prochaine fois, il faut sécuriser. Donc, je me rends Le problème, machine, qu'on est machine de la vérité de notre terre, qu'on est tajoué de gourna, de gourna. Et tout ce matin, qu'on est sur le cigare, à bouchon, il y a un moment, il y a un moment, il y a un moment. Je comprends, je comprends. Et voilà, tout le monde. Alors, Arlem Dina, il devient presque toxique. Le taux d'acidité, il est à 10, 12, 14%, c'est très nocif pour la santé. Il m'a fait un mécanisme toxique, il y a pas de soral, où il fait une notice de salaire, surtout si il est mal conservé. Voilà, c'est bon à savoir. Non, il est bien conservé. Elle est mais conservé, il est guide pour une kine. On recommande toujours dans notre emballage, on recommande toujours 24 mois. 24 mois. Donc, nous connaissons 24 mois, ça fait. Nous connaissons 24 mois, on va dans le temps. Et nous avons conservé 24 mois, c'est comme ça que je dis. Mais là, il y a un peu de temps. Il y a un peu de temps. Il y a un peu de temps. Il y a les propriétés biologiques, vitamines, antioxydants et tout. Il y a un peu de temps. إلا خاص قيمة كنين غات ميلا في الكار شي طاحت في الكار هكا 5% معليش ولاش في اللاس فوالا هكا كي تنمير تنمير تم قران تيميت قبل اللي ديدنا الساكي وزر غير ملا نسكسين ودن في كارا سي بور موا ان بليزيور سي بور موا ان اونور سانسيرمون ولا سي بور موا ان اونور فرحة مليح مليح ونقرا تبع كمي ثورة زعان قاعد في راديو هنا ثورة تدافق زيك تطفل تيد ثورة في دلاس خطر كل تي كل ترزونا كل تي كل سبيراتين كل تي كل تامك ثورة في دلاس اكو سيستم كيني عزم ماشي كل ستنا كيني ذا كيني دغام تدوي سم تبعك من تبعك مو فامين زدي وين تصويض اسمي ستيد ولين مزدي مليح لعند مليح مليح والعن تبعك وتمنى على مفوضة مقران يعني إن شاء الله تقيم في الدارك كيف راديو يجي مش قسمه الذي لاشين دو لا وين مزال يتجي
اك يا ونحب ليكم يعني نصلح يعني تسليم افلام مليح مليح كما انا ربطت صدر مرحبا السلام عليك ولاد مكيني تسليم افلام وانت ميرثا مقراتي تي قلت لنا ظن هذا كيني قدها برافو فيليسيتاسيون ايوز غاف مكان كيني ونسرام تي قلت دي دونا دوال غرغور نا الشعاب فراغ دغني وسلفرح دمقران رانا نرجو الزيت كي ندهبيا ذاكي ذي ماريكان ودي راديو ميديات تمسلاي في اللاس حاشا ما جلاس ننساك مد هذا ني ديال هنا ان شاء الله ثاني ميرتي ديال هنا ديال هنا حد حون في لام ولا شي مكمي انا ربي يعطيك الصحه صوني ارتو فاتي هي افو دي جهدن ديال القديشي ديال هنا ان شاء الله صوني ميرسي روح دي سلام اخويا او نيني هي ثاني ميرتي كي يكون ويد كون متي غيدي دان يدنا غي دار دي سلان وداك كي بغانا دسلان يدوي تاكي اتستفم دي يوتيوب